سروزیر مراد علی شاہ ءَ بنجاہی حکومت ءَ صنعت ءِ ہاترا جار جتگی 33 ارب کلدار ءِ سبسڈی زوت ءَ شنگ کنگ ءِ جار جنگ ءِ لوٹ کتگ۔ رپورٹ ءِ ردا سروزیر سندھ ءِ چیردستی ءَ یک ہاسیں دیوانے برجم دارگ بوتگ۔ اے دیوان ءَ تاجر ءُ کے الیکٹرک ءِ حکام ہم ساڑی بوتگ اَنت۔ سروزیر مراد علی شاہ ءَ دیوان ءَ چہ تران کنان ءَ گوشتگ، صنعت ءَ سبسڈی دئیگ ءَ چہ ملک ءِ معیشت گیش گہتر بیت۔ سندھ الیکٹرک پاور ریگولیٹری اتھارٹی ءَ سرجمیں وڑا فعال کنیں، ایشی ءِ فعال بوہگ ءَ چہ صنعتکاراں باز فائدگ رسی۔ سروزیر ءَ گوشتگ کہ سندھ ءَ 350 میگاوولٹ رینیوایبل انرجی، 75 میگاوولٹ ءِ سیور پلانٹس جنگ بوہگ ءَ۔ رینیوایبل انرجی ءِ پلانٹ ءَ چہ صنعتی پیداوار ءِ واستہ لین 18 بگر داں 25 کلدار یک یونٹ ءَ مہیا کنگ بیت۔ دیوان ءِ نیام ءَ گپ کنان ءَ صنعتکار ءَ سروزیر ءَ چہ شکایت کتگ کہ اے وہد ءَ صنعتی لین ءِ یک یونٹ ءَ 60 کلدار اِنت، ایشی ءَ چہ صنعتکار باز جیڑہانی دیمپانی کنگ ءَ اَنت۔ صنعتی دمگاں لین ءُ گیس ءِ لوڈ شیڈنگ بوہگ ءَ اِنت، جبکہ ما لین ءُ گیس ءِ بل ءَ باقاعدگی ءَ چہ ادا کنیں۔ صنعتی دمگاں پی ایم ٹیز ءَ چہ مافیا لین دزی کنت۔ صنعتکار ءَ سروزیر ءَ چہ گوشتگ، صنعتی دمگانی پی ایم ٹی ءَ چہ لین ءِ دزی کے الیکٹرک ءَ دارگ لوٹی۔ کے الیکٹرک لین ءِ دزی ءَ چہ لائنز ءَ کم کنگ ءِ ہاترا صنعتی دمگاں لوڈ شیڈنگ کنت۔ صنعتکار ءَ صنعتی دمگانی ءُ رہائشی دمگانی پی ایم ٹیز جتا کنگ ءِ ہم تجویز کتگ۔ اے نیام ءَ کے الیکٹرک ءِ حکام ءَ گوشتگ کہ ما لین ءِ دزی دارگ ءِ واستہ گامگیج کنگ ءَ ایں۔ کے الیکٹرک ءَ وتی لائنز ءِ 40 درسد کم کنان ءَ 15 درسد کتگ۔ جبکہ دیوان ءِ نیام ءَ سروزیر سندھ مراد علی شاہ ءَ کڈنی داتگ کہ کے الیکٹرک صنعتی دمگاں لین ءِ دزی دارگ ءِ ہاترا تکنیکی گیش ءُ گیواری در بکن۔ وش نیوز، کراچی، سندھ۔